سعودی ایران کنلڈرم اینڈ ڈیٹانٹ۔ من گپ کناں سعودی ایران ءِ اصل مسئلہ چی؟ سعودی عربیہ ءِ و ایران ءِ درمیان اصل مسئلہ چی؟ و ایشانی انونیں نزینکی اے خطہ ءِ تہا چے مانا داری؟ اے مئے شمئے دیما گوستگ کہ 2016 ءَ دوئیں ملکاں وتی بائیلیٹرل باہمی تعلقات ختم کرتگ اتاں و انوں 2023 ءِ 10 مارچ ءَ آیانا پدا چائنا ءِ تو گوشت کنے میڈیئیشن ءَ چہ پدا ری اسٹیبلش کرتگ۔ ایشی ءِ اے یک کسانیں سیریزے بی۔ مرچی یک انٹروڈکشنے کہ ایشانی اصل مسئلہ چی، ایشانی نارملائزیشن تعلقاتانی تہا نزیکی ءِ چی مانا داری، خطہ ءِ تہا چی مانا داری، آئی پاکستان ءِ سرا، آئی بلوچستان ءِ سرا چی اثرات کپت کناں، مڈل ایسٹ ءِ سرا چی اثرات کپت کناں۔ ایشی ءَ چہ گیش دوئیں ملکانی نزیکی یا امریکہ یا کہ دگہ اسٹیٹسانی سرا چی اثرات کپاں۔ آئی ءَ چہ پیسر تاریخ سمجھگی کہ تاریخ چی، ایشانی اصل مسئلہ چی۔ اے یک کسانیں سیریزے بی، ایشی ءِ تہا من ڈسکس کناں سعودی ایران مسئلہ، سعودی ایران ءِ نزیکی، سعودی عربیہ استیں پرچا نزیک بوگ لوٹگا ایں، پرچا آئی ءَ وتی اسٹانس ءِ تہا یک کسیں بلاہیں تبدیلی آورتا، ایران پرچا اے نزیکی ایکسپٹ کنگا ایں، ایشانی درمیان ءَ خرابیں تعلقاتاں اے خطہ ءِ سرا چی اثرات دور داتا، چائنا پرچا انٹرسٹڈ ایں، چائنا مڈل ایسٹ ءِ تہا اے دوئیں ملکاں نزیک آرگا ایں، چائنا ءِ چی مقصد استاں، آرا ہم ڈسکس کناں۔ اے کسانیں یک سیریزے بیت۔ مرچی یک شارٹ ویو آف ہسٹری، ہسٹری ءِ کسانیں من ریویو کناں کہ سعودی ایران ءِ درمیان ءَ مسئلہ چی۔ سعودی ایران ءِ ریلیشن مدام آیانی تہا برز و جہلی آتا، مدام فلکچویشن آتا، کدی شر، کدی خراب۔ انچو کہ ما ورلڈ وار ٹو ءِ گپا بکناں، ٹو ءَ چہ پد وقتے کہ شاہ ءِ حکومت بی ایران ءِ تہا، و ایران سعودی دوئیں یونائیٹڈ اسٹیٹس آف امریکہ ءِ اتحادی بنت۔ ٹریڈیشنلی جو کہ کولڈ وار پیریڈ بیت، اے ایرا ءِ تہا سعودی عربیہ امریکہ ءِ گونا بندوک بیت و سیم ایران ءِ قصہ بیت۔ سعودی عربیہ وترا مسلم دنیا ءِ لیڈر گوشی۔ اے دوران ءَ آ ہنچو ایکٹ کنت کہ من مسلم دنیا استیں آئی ءِ لیڈر اوں۔ 1962 ءَ مکہ ءِ تہا استیں اسلامک کانفرنس ءَ اڈ دنت سعودی عربیہ، آئی انوگریشن ءَ کنت۔ او آ کانفرنس ءِ تہا یک ریزولوشنے، قراردادے پاس کنگ بی، آئی ءَ چہ مسلم ورلڈ لیگ جوڑ کنگ بیت۔ آئی ءِ مقصد بیت کہ جو وہابی ڈاکٹرائن است، نظریہ است، آئی ءَ را گیشا چہ گیش دنیا ءِ تہا اسپریڈ کنگ بہ بی، مسلم دنیا ءِ تہا۔ انچو کہ سعودی عربیہ یک سنی اسٹیٹ ہے، اے میجورٹی جو سنی مسلمز ہیں، او ایران ءِ شیعہ ہیں۔ اے یک بلائیں کنٹروورسی بی۔ وقتے کہ 1969 ءَ او آئی سی جوڑ بی، ایشی ءِ بی سپرویژن استیں، او آئی سی ءِ، آرگنائزیشن آف اسلامک کوآپریشن ءِ استیں سپرویژن ءَ سعودی عربیہ کنت۔ سعودی عربیہ وترا اسٹائل کن کہ ما مسلم دنیا ءِ لیڈر اوں، منی کرا جو ہما مسلم دنیا ءِ جو مسلم مذہب استیں، اسلام استیں، اسلام ءِ اہمیں جو ہما سائٹ ہستاں، ریلیجیس سائٹ ہستاں، مدینہ استیں، مکہ استیں، آ منی کرا ہاں، so I am the leader of the Muslim world. اگہ ایران ءِ ایشی ما پرٹیکولرلی تعلقاتانی گپا بکناں کہ 1929 ءَ اے وتی تعلقاتاں اسٹیبلش کناں بائیلیٹرل، آ 1943 ءَ پدا یک درمیان ءَ یک پازے کہتے، یک تو گوشت کنے کہ جہلی یے کہتے۔ یک مردے بی، آئی نام بی ابو طالب یزدی۔ آئی سرا ہمے الزام لگی کہ آئی سعودی عربیہ ءِ تہا، آ یک، تو گوشت کنے کہ ایرانی مردمے بی، حج ءِ واسطہ اودا روتیں، آئی ءِ سرا ہمے الزام لگی کہ آئی ءَ ہستیں خانہ کعبہ ءِ سرا ہستیں اسپٹ کرتا یا کہ تو گوشت کنے کہ تک جتا یا غلطیں حرکتے کرتا۔ آئی ءَ را سعودی عربیہ ءِ تہا پھانسی دیگ بی۔ ایشی ءَ چہ یک بلاہیں کنٹروورسی یے دوئیں ملکانی تعلقاتانی سرا کئیت۔ بلے اے دوران ءَ کوشش کناں دوئیں ملک وتی تعلقاتانی تہا بہتری آرگ ءِ۔ 1967 ءَ کنگ فیصل ہستیں، آ ایران ءَ وزٹ کنتیں۔ اور پدا ایران ءِ ہستیں آفیشل ہستیں، آ سعودی عربیہ وزٹ کناں، تعلقاتانی تہا بہتری کئیتیں۔ شاہ کہ ایران ءِ ایٹما رولنگ کنگا بی، شاہ سعودی عربیہ را ہستیں لیٹر لکھی کہ تو ہستیں ماڈرنائزیشن ءِ نیمگا بیا، ہمارا ماڈرنائزیشن ءِ ضرورت ایں۔ اور سعودی عربیہ ہستیں ایشی ءِ تو گوشت کنے خط ہستیں آئی ءَ را اوور ٹرن کستیں ریجیکٹ کنتیں، گوشیت کہ ای ہستیں ان اسلامک، ای ان اسلامک ایں، ما ماڈرنائزیشن ءِ نیمگا آتک کرت نہ کننت۔ اگاں ما شاہ ءِ گپا بکناں، شاہ ریجن ءِ تہا ای ٹیما امریکہ ءِ سرپرستی ءَ یک ذیلی امپائرے بی، ایز اے یک امپائر ہستیں ایکٹ کنگا بیت۔ آ ای ریجن ءِ تہا آئی وتی یک رو بی بیت، وتی یک آزادانہ فارن پالیسی بی کہ من امریکہ ءِ امبریلا ءِ چیرا من یک امپائر آں، من امپائر آں، من تیگیں ریجن ہستیں، ای آئی تہا من وتی یک فریم ورکے جوڑ کناں، آ سیکورٹی فریم ورک بہ بی یا کہ دگہ بہ بیت۔ نوں ای خطہ ءِ تہا کجا بھی یک تحریک، عوامی تحریک، ایران ءِ تہا شمارا خبریں کہ مزنیں عوامی تحریک چلی، تاکہ تک پدا رندا انقلاب کئیت، انقلاب ہائی جیک کنگ بی، جو کہ تحریک سرے چلگا بی، اسلامک تحریک نہ بیت۔ آ پیور نیشنلسٹانی دستا بیت، لیکن رندا آ تحریک ہائی جیک کنگ بیت۔ شاہ ءِ ہستیں پالیسی ایشیں کہ ای ریجن ءِ تہا صرف ایران ءَ نہ، کجا بھی یک قومی تحریک بی، عوامی تحریک بی، آئی ءَ را کرش کنگ بہ بی، آئی ءَ را ختم کنگ بہ بی۔ ہمے پالیسی ءِ ایکسٹینشن بیت، ہمے پالیسی ءِ یک شمار عملی مظاہرہ گندگ بلوچستان ہم کئیت کہ بلوچستان ءِ تہا یک وقتے ایران ءِ ہستیں جیٹ کایاں فائرنگ کننت، شیلنگ کننت یا کہ پاکستان ءَ را مکمل سپورٹ رسی بلوچستان ءِ تہا۔ ای شاہ ءِ ہمے پالیسیاں چہ یکے بیت۔ اے صرف بلوچستان ءِ تہا نہ، بلکہ ای خطہ ءِ تہا وتی یک ایران ءِ پالیسی بیتیں، بلکہ شاہ ءِ یک پالیسی بیتیں۔ ای سعودی ءَ را ہم ای چیزاں نوٹ کنت۔ دومی نیمگا سعودی وترا مسلم امہ ءِ لیڈر گوشی، مسلم ورلڈ ءِ لیڈر گوشیت۔ وقتے کہ یک بلاہیں ٹرنے کئیت 1979 ءَ کہ اسلامک ریولوشن کئیت ایران ءِ تہا، شاہ ءِ ہستیں گورنمنٹ ختم کنگ بیت۔ گڑا چون کنتیں آیت اللہ خمینی ہستیں، آ سعودی عربیہ ءِ جو لیجیٹیمیسی ہستیں کہ جو custodian of the holy Islamic sites سعودی عربیہ ایں، آئی ءِ کسٹڈی سعودی عربیہ ءِ دستا ایں، ایشی ءَ را تو گوشت کنے کہ لیجیٹیمیٹ نہ کن، گوشی ایشی ءَ را ما لیجیٹیمیٹ کرت نہ کناں۔ اے بالکل جائز نہ ایں کہ سعودی ءِ وڑیں کنٹری ءَ اے ہولی سائٹس ہستاں، ایشانی کسٹڈین بوت کرت بکن، ایشانی مستر بوت کرت بکن، پرچا کہ سعودی عربیہ ہستیں یک ایبسولوٹ کنگڈم ایں۔ اودا یک تو گوشت کنے کہ بادشاہت ایں، ایبسولوٹ بادشاہت ایں، ای سعودی عربیہ ہستیں ان اسلامک ایں۔ نوں یک نوکیں جیو پولیٹیکل چینج کہ ریجن ءِ تہا، او دوئیں ملکانی کرا انچو کہ ما سرپدیں، آئل ہستیں، گیس ہستیں، گڑا آئل اینڈ گیس، یہ جو کہ انرجی پالیسی ہستیں، انرجی پالیسی چی بہ بیتیں، بازیں ٹیما یہ انرجی پالیسی ءِ سرا ہم کلیش کننت، یکے دومی ءَ تصادم دارنت۔ ایران ہر ٹائم با وقتے کہ 1979 ریولوشن کئے، ایران ہمے الزام جنتیں کہ سعودی عربیہ امریکہ ءِ یک ایجنٹ خطہ ءِ تہا، تو گوشت کنے کہ امریکہ ءِ ایز ایجنٹ کار کنگا ایں، او اے بالکل جائز نہ ایں۔ نوں دوئیں ملکانی سمپلی ما گوشاں، مذہب ءَ اگہ سائیڈ بکنے، مذہب ءِ یک انفلوئنس نہ بیتیں، بلکہ سیاست ءِ واسطہ مذہب ءَ استعمال کنگ بیتیں، ایشانی وتی ہیجمنک ڈیزائنز بنت کہ ای خطہ ءِ تہا منی انفلوئنس زیادہ بہ بی، منی اثرات زیادہ بہ بی، منی جو ڈومین ہستیں، اسفیئر آف انفلوئنس ہستیں، زیادہ بہ بیتیں۔ خطہ ءِ تہا اصل مقصد ہمے بیتیں۔ کلیئرلی خطہ ءِ تہا یکے دومی ءِ بالادستی ءِ جہد شروع بیت، پاور اسٹرگل شروع بیت، دگہ ہچ وڑیں چوشیں مقصد نہ بیت۔ نوں اے بالادستی چون قائم کنگی، چون وتی ہیجیمنی استیں برقرار کنگی خطہ ءِ تہا، دوئیں ملک یک نیٹ ورک آف پروکسیز استاں، آیانی یک نیٹ ورکے جوڑ کناں۔ پروکسی ایشیں کہ دگہ خطہ ءِ تہا ملیشیا استاں، آیانا سپورٹ بکن، آیانا فنڈ بکن، آیانا آرم بکن، آیانی ٹریننگ ءَ بکن و خطہ ءِ تہا مختلف جنگ پیدا بکن۔ اے پروکسیاں ما رندا ڈسکس کناں، انچو کہ شمارا گندگا کیت سیریا ءِ تہا اے ملک آستیں وتی پروکسیاں سپورٹ کناں۔ یمن بہ بیتیں، لیبیا بہ بیتیں، اے خطہ ءِ تہا بازیں جاگہ، ایون دو عراق بہ بیتیں، اے وتی پروکسی استیں، وتی ملیشیا استیں، وتی ملیشیانا ایکٹیو کننت۔ ادا چہ اے پروکسی صرف اے ریجن ءِ جو امن امان ہستیں، آئی ءَ را بھی تباہ کناں، دوئیں ملکانی تعلقات ہستیں، آہانا گیشا چہ گیش خراب کننت۔ صرف ایشی مقصد بھی کہ ریجنل ڈومیننس، کہ ریجنلی من ہستیں ڈومینیٹ بکناں ہرچ حسابا۔ ایران ءِ دگہ ہم یک مزنیں گولے بھی کہ جو ریولوشن ہستیں، یعنی کہ اسلامک ریولوشن ہستیں 1979 ءَ، آئی ءَ را ہم ایکسپورٹ بکناں، آئی ءَ را ہم خطہ ءِ تہا پھیلائیناں۔ کجا ہستیں بادشاہ ہستاں، بادشاہانی حکومت ہستیں، من چون بکناں اے انقلاب ءَ اودا ببراں، او جو اے مونارکی کجا ہستیں، ایشی ءَ را ما ختم بکناں، اودا مختلف تحریک شروع بباں۔ اے بادشاہ یا کہ کجا کنگڈمے ہستیں، ایشی ءَ را چون دور دیگی، ایشی ءِ واسطہ جو ہما ملک ءِ تہا ہرچی کہ شیعہ پاپولیشن ہستیں، آیانا تو گوشت کنے کہ انسائٹ کنگ، آیانا لٹریچر دیگ، آیانا تیار کنگ کہ آ یک اپرائزنگ ءِ واسطہ تیار بباں۔ ہمے دورانا اپرائزنگ بیت، موومنٹ پاد کائیں حکومتانی خلافا۔ اپرائزنگ بہ بی، ملیشیاز کجا ہستاں، پوسیبلی ملیشیانا آرم بکن، ملیشیا ہستیں آیانا فنڈنگ بکن و لٹریچر بہر بکن۔ اے ہرچی کہ بادشاہت ہستاں، ایشانا ختم کنگ بہ بی، اے دوڑ ءِ تہا ایران شامل بیت۔ انٹرسٹنگلی، شاہ ءِ حکومت بھی آئی ءِ پالیسی اے بھی کہ کجا بادشاہ ہست، آئی ءَ را مضبوط بکن، کجا کہ یک اپرائزنگے بھی، کجا یک تحریکے بھی، آئی ءَ را کرش بکن۔ بلے ایران ءِ ریولوشن کیت، ایران ءِ تہا اسلامک ریولوشن کیت، آئی ءَ چہ پد اے پالیسی بالکل آئی ءِ الٹ بیت۔ خمینی وقتے کہ سعودیہ ءَ رو حج ءِ واسطہ، گڑا آ اوپنلی جو یک خطاب بیت عوام ءِ گونا مکہ ءِ تہا، آ وتی خطاب ءِ تہا گوشی کہ These vile and ungodly Wahhabis are like daggers have pierced the hearts of Muslims from the back. آ اے گوشگا ایں کہ اے جو وہابی ہستاں، اے مورلی قابل نفرت اَں، مورلی ریپریہنسیبل اَں۔ ایشانی او اے ان گاڈلی اَں، بالکل ان گاڈلی اَں۔ ایشاں ہر ٹیم با ہما خنجر ہستیں مسلمانانی پشتا جتا۔ آ گوشی کہ Makkah was in hand of heretics، یعنی کہ مکہ ہما مردمانی دستا ایں، آ وتی جو عقیدہ ہستیں، وتی عقیدہ ءَ چہ پشتا شتگ۔ اے سکے باز ہارش سعودی سوئل ءِ سرا، سکا باز یک ہارش، یک سختیں تنقیدے بی، اسپیچے بی۔ ایشی ءَ رند وقتے کہ 1980 ءَ ایران عراق وار بیت، اے جنگ ءِ تہا ایشانی انٹرسٹ یکے دومی ءَ تو گوشت کنے کہ نہ ملنت، سکا باز تعلقات خراب انت۔ 1987 ءَ حج ءَ یک بلائیں حادثہ بیت۔ اودا جو ہرچی کہ شیعہ ہستاں، آ حج ءِ واسطہ رواں، آ تو گوشت کنے کہ ہر ٹائم اینیولی امریکہ ءِ خلاف ءَ، اسرائیل ءِ خلاف ءَ اودا پروٹیسٹ کننت، اودا یک ڈیمونسٹریشن استیں اڈ دینت۔ بلے اے رندا سعودی عربیہ ہستیں چون کنت، ہما جو روٹ ہستاں، چہ ہما روٹ آں اے جلوس ءَ روگی، اے پروٹیسٹراں روگی، جو شیعہ پروٹیسٹر ہستاں، آئی ءَ را کٹ آف کنت، آئی ءَ را سیل کنت۔ ادا چہ سعودی جو پولیس ہستیں یا کہ سعودی فوج ہستیں اور یا شیعہ ہستیں، ایشانی درمیان کلیش بیتیں، و اندازہ مطابق 400 مردم مریتیں۔ ایران ہستیں حج ءَ آفیشلی بائیکاٹ کنتیں۔ و ہمے دورانا خوبار ٹاور ہستیں، اودا امریکہ ملٹری بیرکس بنتیں، آیانی سرا دھماکہ بیتیں۔ اے یک بلاہیں لوئے بیت ایشانی تعلقاتانی تہا۔ پدا یمن یک بلاہیں کرائسس بی۔ یمن کرائسس تہا جو حوثی باغی ہستاں، آ جو حوثیز ہستاں، آیانا کلیئرلی ایران سپورٹ کنگا ایں۔ او یمن گورنمنٹ ہستیں، آ سعودی عربیہ او دگہ گلف کنٹریز ہستاں، آیانی یک اتحادے جوڑ کرتا، آئی را سپورٹ کنگا انت۔ او 2015 یمن ءِ جو ہیکرز ہستاں، یک گروپے سعودی عرب ءِ ڈیفنس اینڈ انٹیریئر سائٹس ہستاں، آیانا تو گوشت کنے کہ ہیک کننت، آیانا ہیک کننت۔ ایران ءِ باروا سعودی عربیہ ءِ چے ایجنڈا ہستیں، آہانا آ ڈیٹا ہاں لیک کننت۔ خیر، اے وڑیں حادثہ وقت پہ وقت ءَ بوان کناں۔ 2016 ءَ سعودی عربیہ مزنیں مردمے پانسی دنت۔ اے پانسی دیگا چہ ایران سعودی عربیہ وتی بائیلیٹرل ریلیشن ہستیں، آیانا مکمل طور پر ختم کننت۔ اے دورانا 47 مردم ءَ را پانسی دیگ بی، ایشانی تہا یک شیعہ، تو گوشت کنے کہ کلرکے بیتیں، او سکا باز مشہور بیتیں، آئی نام نیمر النیمر، ایشی ءَ را پانسی دیگ بیت۔ سعودی عربیہ ہمے الزام جنگ کہ آئی ءَ ڈس اوبے کرتا، مئے رول، مئے لا، ادا سیکٹیرین تضاد ہستیں، آئی ءَ انسائٹ کرتگاں، آئی ءَ انکریج کرتا وائلنس اور پروٹسٹانی تہا بھی شرکت کرتگے و ایران آئی ءَ را سپورٹا بوتا، مئے ملک ءِ تہا ڈی اسٹیبلائزیشن آرگا بوتا۔ ایشی پانسی دیگا چہ تہران ءِ تہا سعودی عربیہ ءِ جو ایمبیسی ہستیں، آئی ءَ را آچ ماندارگ بی، آئی ءَ را سوچگ بیتیں و ایران یک برے پدا وتی سٹیزنز ہستاں، آیانا گوشیت کہ حج ءِ واسطہ مرے ادا وتی بائیلیٹرل تعلقاتاں ختم کننت۔ دیما ما گپ کننت کہ سعودی عربیہ پرچا لوٹی ما یک برے پدا ایران ءِ گونا نزدیک بہ بنت۔ مئے ہمے ویڈیو واسطہ انتظار بکنے۔ منتوار۔